Прежде всего, разрешите мне поздравить казахский народ и его мудрое руководство во главе с первым президентом, лидером нации Нурсултаном Назарбаевым и президентом Касым Жомарт Токаева с 30-летней независимости Республики Казахстан и пожелать успехов, благополучия и процветания. Отношения между Палестиной и Казахстаном исторически и дружественны. Еще когда Казахстан был в составе СССР, Союз Советских Социалистических Республик, и палестинские студенты, которые закончили университет здесь и получили высшее образование. Дипломатические отношения между Палестиной и Республикой Казахстан начали в 1992 году. И было открыто посольство государства Палестины в 1993 году. История. Первый президент в мире посетил Алматы как столица тогда и поздравит первый президент Нурсултан Назарбаев, наш бывший великий лидер, покойный Ясир Арафат. Это история. Наш план продолжает сотрудничество в рамках Организации Объединенных Наций, в рамках СИКа, в рамках ОАСИ и в рамках всех международных организаций и двусторонние отношения, развивать отношения в разных областях, политически, экономически и культурно, а также укрепление дружбы между нашими народами. Наш народ, палестинский народ и палестинское руководство высоко ценит принципиальные позиции руководства Республики Казахстан, что касается палестинской проблемы. И мы ценим за их поддержку, за их помощь. Всегда. Они, Казахстан, поддерживали 805 резолюций Организации Объединенных Наций, Генеральной Ассамблеи и 100 резолюции Совет Безопасности. Вот. Это для решения арабо-израильского конфликта. Вот. Поэтому Казахстан всегда поддерживает справедливость, поддерживает мир и поддерживает резолюции Организации Объединенных Наций. И для нас большая поддержка Казахстан. И мы тоже поддерживаем Казахстан. У нас сотрудничество в рамках Организации Объединенных Наций, в рамках СИКа, в рамках разные международные организации. Как по-вашему, то есть можете ли вы назвать какие-то 5 самых для вас запоминающихся интересных вещей о Казахстане? Их больше, чем 5. Хотите 5? Хорошо. Прежде всего, от души говорю, народ Казахстана. Гостеприимство, народ добрый и старается для Родины. Второй, ваш мудрый руководство Республики Казахстан во главе с первым президентом, лидером нации Нурсултаном Назарбаевым и президент Касым Жомарт Токаев. Это 2. Третий, ваш территория, ее ресурсы 2 724 000 квадратных километров. Это прекрасно. Вот. Четвертый, без комплиментов, ваша внешняя политика Казахстана. Всегда за мир, за справедливость и дружит со всеми. Поэтому Казахстан сейчас имеет большой авторитет международный. Я вам скажу от души. И последнее, пятое, внутренняя политика Казахстана, дружественная между народами Казахстан, мусульмане, крестьяне, евреи, в разных религиях, дружественно живут, и никакой проблемы не видели. Да, поэтому это ваша доброта благодаря
политика руководства Казахстана. А это 5, да? Хорошо. Что касается экономики, у нас очень активный частный сектор. Есть огромная компания, палестинская компания, называется CCC. Около 30 лет она работает здесь. Они выбрали огромные проекты нефть и газ, Атрау, Аксай, Тенгиз, Актау. Да, и еще они сейчас заканчивают проект Астана Абу-Даби Плаза, наша компания, которая строит. Да, поэтому частный сектор очень активный. Мы как посольство государства Палестины в Республике Казахстан, мы поддерживаем палестинские бизнесмены и палестинские компании приезжают сюда, в Казахстан, делают инвестиции, поскольку ваш умный и мудрый руководство всегда дают гарантии для инвестиций, для того, чтобы поддерживать бизнесмены и иностранные компании, для того, чтобы делать инвестиции здесь, в Республике Казахстан. Очень важный визит, исторический визит, визит министра иностранных дел государства Палестина по приглашению его коллеги Абдурахманов, бывший министр иностранных дел. Это было 30 июля 2018 года. И было подписано очень важное соглашение между сотрудничеством и политической консультацией между Министерством иностранных дел Республики Казахстан и Министерством иностранных дел государства Палестина. И были подписаны тоже экономические соглашения. И тоже было подписано между Казгю университи и Хеброн университи. И exchange delegations, exchange опыт и так далее. И еще одно соглашение было подписано между Евразийским университетом и Аль-Кодс университетом Палестина. Да, у нас очень много сотрудничества. Что вы можете выделить общее или различие между нашими народами, то есть народом Палестины и народом Казахстана? Гостеприимство почти в Казахстане и Палестине. Да, доброта, помогать людям. Все это очень много традиций, да, это которые и в Палестине, и в Казахстане, да, совместные, они очень-очень много похожи. У нас и очень общие дети есть. Очень много палестинских студентов, которые закончили в Казахстане, женились на казахках. Вот мой коллега, он палестинец, его супруга, казахка, и они имеют дети. Вот это дети, общие дети, казахские и палестинские. В Алматы больше, чем 50 семья. Вот все жены Казахстана уезжают в Россию и обратно и так далее. Очень-очень много. Есть известный вот журналистка Ханан, ее мама казахка, а папа палестинец. Она стала звезда, она сейчас в Аль-Джазира, дает в Аль-Джазира. Вот это в Аль-Джазира, эта программа, да. Казахстан для нас большой друг, большой поддержки. Мы всегда ценим ваши позиции.
شيء نشكرهم على هذا اللقاء، نهني ونبارك في هذه المناسبة 30 عام من طبعا الاستقلال. يعني نهني الشعب الكازاخستاني وحكومة كازاخستان في هذه المناسبة، 30 عاما من الإنجازات و30 عاما من التحقيق، 30 عاما من الإنجازات الكثيرة حصلت في كازاخستان، خطوات ثابتة وخطوات حققت الكثير الكثير في رفعة مستوى الفرد في كازاخستان. كازاخستان في 30 عاما حققت ما لم يحققه دولة أخرى. العلاقات بين الكويت وكازاخستان بدأت منذ استقلال كازاخستان، وبدأت هذه العلاقات في العديد من الأصعدة، كأصعدة يعني الأصعدة في التنمية وخاصة يعني حيث كانت كازاخستان في بداية استقلالها طبعا تحتاج إلى بعض المساعدات من أخوانها، وكانت هناك بعض الزيارات بين دولة الكويت وبين كازاخستان بدأت من 93 في هذا المجال، في التعاون في هذا طبعا في هذا الإطار التعاون الثنائي. وأهم الزيارات التي بدأت يعني على حسب ذاكرتي بالزيارة اللي تمت في 97، وهي زيارة فخامة الرئيس نازربايف إلى دولة الكويت التي تحقق فيها العديد من الأمور، طبعا منها سياسية ومنها اقتصادية ومنها تنمية هم كذلك، وأمور أخرى عديدة طبعا، وتم هم التوقيع على اتفاقيات متعددة. إن كنت تسأل عن بداية العلاقات، فإحنا علاقاتنا بدأت منذ 93. هذا المبنى جاء في عام 2000 خلال زيارة نازربايف إلى دولة الكويت، طبعا باستضافة سمو الأمير الراحل الله يرحمه الشيخ جابر الصباح، قدم له هذا المبنى كمنحة هدية من دولة الكويت إلى كازاخستان خلال بداية زين إنشاء العاصمة. وهذا المبنى عبارة عن علاقات، بداية العلاقات الثنائية بين دولة الكويت وبين كازاخستان اللي جاءت على مستوى عالي بين الطرفين خلال زيارة الرئيس نازربايف إلى دولة الكويت في 97. وهذا المبنى هو مبنى كان أول ما بدأ هو مبنى للمحافظة، الآن هو مبنى الزراعة. وإذا أنت ترى راح تشوف أنت الأبراج، هذه أبراج مجسم إلى أبراج دولة الكويت في العاصمة دولة الكويت التي بنيت بال79 انتهت هذه واعتبرت. وهذا المبنى من أشهر المباني القديمة الحديثة في عصر الكويت الحديث، ويعتبر وتعتبر أبراج دولة الكويت هي عبارة عن بداية من بداية طبعا الطفرة في البناء والحداثة والتنمية. على المجال الاقتصادي احنا عندنا العديد من الاتفاقيات الاقتصادية الثنائية، وبدأت هذه العلاقات الاقتصادية من حين البدء في انعقاد اللجنة الاقتصادية الثنائية بين البلدين. وهناك طبعا تم هذه نقول هذه اللجنة التي انبثقت من خلال زيارة الفخامة الرئيس نور سلطان إلى دولة الكويت في 97. تم بداء أول هذه الزيارة تم التعاون بين البلدين من خلال الصندوق الكويتي للتنمية، وهذا الصندوق الذي معروف فيه بالصندوق التنمية بين للدول يعني تم التوقيع فيه على 3 اتفاقيات. الاتفاق الأول هو إنشاء طبعا أو منحة لكازاخستان طبعا لبناء مبنى المحافظة الذي قمنا اليوم بزيارته، والمنحة الأخرى التي تم فيها طبعا للتخطيط لشرق العاصمة، أعتقد لشرق العاصمة بينه، وهو قرض، ومنحة أخرى قرض آخر بالنسبة لتطوير بحيرة آرال. إضافة إلى ذلك هناك اتفاقيات تم التوقيع عليها، تم التفاوض عليها والتوقيع عليها ونافذة، اتفاقية طبعا تشجيع وحماية الاستثمار. ثم بعد ذلك تم إنشاء اللجنة الاقتصادية بين الطرفين، وهي لجنة بالمناسبة تكون فيها جميع المؤسسات، وجميع المؤسسات سواء الخاصة كغرفة التجارة وهم كذلك الهيئة العامة للاستثمار ومؤسسات أخرى معنية في الشأن الاقتصادي. وعقدت هذه اللجنة 3 أعتقد يعني اجتماعات، تم خلالها طبعا التوقيع على عدد من الاتفاقيات هم كذلك بالشأن الاقتصادي والتجاري. أنا بالزيارة، الزيارة اللي قام فيها طبعا فخامة الرئيس نازربايف طبعا خلال الفترة كان الأمير الراحل الشيخ جابر، قامت هذه الزيارة في 97.
تم منها طبعا من سمو الامير بتقديم منحه طبعا للعاصمه استانه يحونها الحين نور سلطان في الوقت الحالي لتشييد هذا المبنى اللي تم تشييده في بدايته في 2001 وانتهى في 2004. هنا هذا المبنى هذه الابراج دوله الكويت اللي موجوده في ونحن واضعينها على طبعا عملتنا عملة دولة الكويت فيها أبراج دولة الكويت وهنا طبعا في هذا طبعا 500 تنجة فيها طبعا فنحن نتشارك في عملة واحدة تقريبا. وأما بالشأن السياسي فنحن وكازاخستان يعني نتشارك في الشأن السياسي في العديد من الملفات وأهم هذه الملفات حظر الأسلحة النووية وملف أفغانستان وملف الشرق الأوسط هم كذلك وكازاخستان يعني كانت بالمناسبة هم كذلك كانت يعني عضو في مجلس الأمن مع دولة الكويت زميلة خلال هذه الفترة فكانت تشاور بين الطرفين تقريبا خلال هذا العامين مستمر وتوافق تام بين الدولتين خلال عضويتهم في مجلس الأمن. هناك تشابه كبير بين السياسة الكويتية والسياسة الكازاخستانية. بل أنا أستذكر وأحضر يعني كلمة أمير الكويت الراحل رحمته الله الشيخ جابر الشيخ صباح كان دائما يشيد بسياسة فخامة الرئيس نظربايف وأنه يتوافق معه في العديد من الملفات. بل كان في استذكر يعني رحمه الله يعني خلال بداية اجتماعات أستانة لأطراف المتصارعة في الشرق الأوسط في سوريا كان رحمه الله يقول نظربايف حقق لم يحققه الآخرين وهذا يعني شهادة أمانة يشهد فيها العالم كل بأن السياسة الكازاخستانية والسياسة التي دائما تجدو وتطلب طبعا التوسط للوصول إلى حلول سلمية وهذا ما نشارك في كازاخستان ونشد على يدها في هذا الأمر ونتمنى لها التوفيق في جميع مراحل طبعا التوسط بل نشكرها على هذا الدور السلمي. والله للأسف يعني الجائحة لم تترك أي دولة بحالها. الجائحة أثرت ليس فقط يعني على المستوى الاقتصادي والتجاري بل أثرت حتى على المستوى الاجتماعي والمستوى السياسي وعدد من الأمور الأخرى هم كذلك اللي أثرت عليها على جميع الأشياء. ففعلا يعني الجائحة أثرت على العلاقات الثنائية في خلال هذه الفترة صحيح يعني أوقفت العديد من المراحل التطور وخاصة بالنسبة طبعا لما نحن نخطط له. يعني على سبيل المثال كان يعني عندنا خطة بأن نعقد اللجنة الاقتصادية بين الطرفين بسبب ظرف الجائحة تم التأجيل. هناك بعض الزيارات التي كنا نتوقع أنها تقوم قبل عامين يعني ومن ضمنها زيارات ثقافية بعض الأمور الأخرى قد تم تأخيرها وتعطيلها هم كذلك. يعني على سبيل المثال احنا كنا يعني قبل عامين نود أن نفتح الخط المباشر بين البلدين لرفع مستوى السياحة بين البلدين وفتح المجال للعديد من الأمور التجارية وغيرها. أنت تعرف يعني الخط المباشر يفتح العديد من الأمور تم تأجيله. يعني افتتحنا قبل 6 أيام بداية الشهر 1 دايركت فلايت اللي هي من دولة الكويت إلى طبعا إلى ألماتي. احنا لدينا خطة ورفعناها إلى وزراء الخارجية وتم اعتماده وبإذن الله راح تكون هذه الخطة طبعا الخطة 5 وهي راح تكون طبعا لرفع العلاقات ملاحقة ما سبق السنتين التي تعطلت فيه الأمور إن شاء الله نلحق ما فوتت علينا جائحة كورونا. وهذه الخطة شاملة بإذن الله هي خطة اقتصادية وتجارية وثقافية حتى في المجال الرياضي وهم كذلك وإن شاء الله أنا متفائل بإذن الله.